Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuhu. Seydê Behzad dibêjin eger te biza bizanî êkem roja heyva Remezana pîroz ku em dê tê de bi rojî bin keng ye û tu wê mizgîniyê bideye xelkî yanî nav xelkî de belav key bêjî gelî xelkî eve êkem roja heyva Remezan e ku dê tê de bi rojî bîn. Eger tu vê mizgîniyê bideye xelkî dê ji agirê cehnemê ye parastin. Seyda aya rastiyek bo vê çendê heye çunku em bînin yanî her sal ev tişte dubare dibît. Yanî hindek kesê tey nav xelkî de vî tiştî belav dikin. Aya rastiyek bo vê çendê heye û ya dî seyda nesîheta te, şîreta te bo me çi ye em çawa pêşwaziya heyva Remezanê bikin? Çawa xwe bo amade bikin? Ve barakallahu fîkum. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك براي عزيز موفق بي. والله برا نسبتي بسيارة أولي اف بابت هني هندك كس ابنيتا حديث جيفت جوهزن كنت على اساس بجن پیغمبر یا گوتی عليه الصلاة والسلام هر کسی که دست که مزگینی دت خلکی که اکمین روز رمضان کیش که خود لشی اگر جهنم حرام کتن. طبعا أبا هن تشي كتابة حديث دانا هاد يا حديثك خويا ضعيف جينا يعني تشج بونينا تش أصله بنما نين كو پیغمبری و قد بيت عليه الصلاة والسلام. لو ما جي يب ما ترسيه بلا فكرنا فان جورة أخفتنا اشكيست پیغمبری عليه الصلاة والسلام. هرشيت آگری یلوی کسی هاتی نکردن یه دروا پیش پیغمبری و بیت علیه الصلاة والسلام. و دروا پیش پیغمبری و نوکی تشدیه. يعني تشكي مازن أو كي پیغمبر قلت إن كذبا علي ليس ككذب على أحد. نوكي دروا پیشه که دیوه أو دروه تدي بلافي بس بعد خلقك أحكام الشرع آوا كد عبادات البلوي حديث كد. يعني تشكي مازن لو ما خاصة في زمان أم تداد جين كو جلاي تشتت نوائي ويدخلت بلاوة بوين یا گرنگ مروف بسرمان. بری هر تشکی بلاف کرد بسیار بکد که درسته درست نینه. افتشته هنه ویا وسانینا یا درست کیش که پاشی بلاف کردن دال سر نبیت مال و پاشی تشکی خلط بلاف کرد بیدن. نسبتی بسیار دویم خوب برهف کردن بو هی و رمضان ده في شکل هنه بیتن. یا اولی مروف گلای دعا بکتن اش خود تعالی که رب العالمین مروف بگهین توی هیوه که چه سلف دو امته اشتا شش هیف ماین دا بین یا ربی تو مبگهین رمضانه. چونکی راستی جی گهشتن رمضان نعمتك که مروف گهیته نعمتك مزنة خود دوي موسمي برزقيتك كد كو موسمك تجي خير وبركة ومروف تدا جلاي طاعاتات كتنو تشيتن جلاي درجة ببلن ببيتم بسبب في موسمي هني. لو ما دعا كرن يا جرنجا نقطة دوي اوه مروف دلت خاص صافي كد برانبر بسرمانة دلت صافي بيتن كربوعينا دا جيبينا داري دست بك شعبانه حتى بري شعبانه. دل خاص صافي کرد. چونکی وکی پیغمبری گوتی علیه الصلاة والسلام الشبانی و شعبانه. رب العالمین ده سحکت مخلوقاتا. گناهت هم میاد غفلین تن. دو کس نبن. مشرک کسی که شریکت به خود تعالی چه کری؟ او مشاحن یانجی کسی که دیه کرب و عینات يعني برانبري بصرمان اهي هي مشاحنة يعني حسيدية الدلوي دهاي كرب هاي الدلجيمان عينات اف تشتا دلوي دهاي برانبري خلتكي برانبري كسي دارو برتوي بو في كسي ها گناه ناينا غفراند. لو ما فلا دلت خاصافي كين برانبري اكودو وان هزرت خلد وان كرب عينادا نبرا خدا راكين. حراسة نقطة كادي اوه انسان خو مزبيط بكتن سر نویجت فرض بجماعت طيبتي نویجت سپیده. دا بری هنگیجی یه برهف بیتن. وقت رمضان تیتن چه خیر جینه چن و رمضان که تمام و یا کامل بخود تعالی بگریتن. هر شوان نقطه اوه مروف گرنگی بدته هندک روژیه سنت بری هیوا رمضانه. هنده روژیه سنت بگریتن. طیبتی هیوا شعبانه دا. که پیغمبری علیه الصلاة والسلام هیوا شعبان بارا پتر گرت. اوه دبیت تمرین ایجی بو رمضان مروف زیرکتر بیتن. هر هنده نویج سنت مروف بگد تایبتی رواتبا. اول برو پشت فرضا بری فرضا پشتی فرضا تنه کرن مروف گرنگی بدته دا رمضانش دا بردوام بیتن. سروش هنده هنه ویرده که قرآنی ها بیتن اندکش قرآن بخوینتن روزانه دا بشیتن رمضان بردوامی بدته. نقطه اخیری از بحث کم کو گلکا گرنگل دف من. او جی اشکال دلیه اعمال القلوب. Niyet e. Haş ev rûke wextê ev denge digehîte te bira. Her wisa xwîşka hêja. Ev dengê henê eger gehişte te piştîngî tu niyetê bîne. Ku bi îznîllah te li ber e ev Remezana bihêtin hemiyê bi Xwedê bigerî. Û her wisa şevê tu yê hemiya terawîha bikî. Û te li ber e hinde Quranê tê de bixwînî. Û te li ber e hinde xêra tê de bikî. Û yê micid bî li ser kirina xêrê û dîrkeftina ji xirabiyê. Û niyeta te bila ya safî bît. Yanî tu niyeta xwe de ya rast û dirist be. Yanî fi'len eke bigehî dê wekey. Eger ev niyeta henê hebîtin û ecela te hat berî Remezanê mirim ser te de hate xar ku heqî ye û rêka me hemiye ye, hingî tu negihiştî Remezanê bes Remezan hemî dê bo te yê te nivîsîn. Dîf wê niyetê ya te înayî. Rojiyê tu yê, şevnivêjê tu yê hemî dê bo te êne nivîsîn. Ev jî ecrekê mezin e. Wekî Pêxemberî gotî Înnema l-emalu bin-niyat. Madem niyeta te rast û dirist e, te ji dil ev niyeta hene îna tu da gehiyê de wekey, bi îznîllah hemî dê bo te yê te nivîsîn. Ji Xwedê dixwazîn Rebbil Alemîn me bigihîn te vê heyva henê ser sihetê û saxlemiyê û îmaneka baş û tê de harîkariya me bike ser taetê xwe û me dîr bixîtin ji bêemriya xwe. Ve barekallahu fîkum.